چہ بیسیمگ، شال ءُ کراچی ءَ پاکستانی پوج ءَ شش مردم آوار جنگ ءَ پد بیگواہ کرتگ۔ بنشون ءِ ردا چہ بیسیمگ ءَ چار ورنا آوار جنگ بوتگ کہ چہ آیاں سئے ورنائے نام صادق، فرید ءُ عامر انت کہ یکے انگت ءَ زانگ نہ بوتگ۔ چوشکہ زی بیسیمگ ءَ پاکستانی پوج ءِ نیمگ ءَ بند آرگ جنگ بوتگ۔ پاکستانی پوج بازیں کچے آہتگ ءُ سرجمیں ہند ءِ راہ ءُ دگ بند کنگ بوتگ انت۔ پوج ءَ زی سجہیں روچ ءَ مردماناں چہ گس ءَ ڈن ءَ درآہگ ءَ نہ اشتگ۔ دکان ہم بند کنگ بوتگ انت۔ ہمے وڑا 17 اگست ءَ پاکستانی پوج ءَ شال ءَ سلمان بلوچ ءُ ڈاکٹر عیسیٰ نامیں ورنایے آوار جتگ ءُ بیگواہ کرتگ۔ بیگواہ سلمان بلوچ پنجگور ءِ جہمنند انت۔ بنشون ءِ ردا کراچی ءَ پاکستانی پوج ءَ میر یوسف نامیں مردمے آوار جتگ ءُ بیگواہ کرتگ۔ بیگواہ کرتگیں یوسف ءِ سردار علی محمد قلندرانی توتک ءِ جہمنند انت۔ دوشی پاکستانی پوج ءُ چیریں ادارہانی کارمنداں چہ کراچی ءَ آوار جتگ ءُ بیگواہ کرتگ۔ چوشکہ میر یوسف ءِ کہول ءَ پیسرا ہم باز مردم آوار جنگ ءُ بیگواہ کنگ بوتگ انت کہ انگت ءَ بیگواہ انت۔